بسم الله الرحمن الرحيم سگا جي طرف کان هي روشن تارا سگا جي طرف کان هي اسکول پرائمري اسکول رننگ کورٹ ۾ کھوليو ويو آهي اڄ ٻارن کي اسان هي 14 اگست جي نسبت سان انن کي بيج به ڏنا آهن جھنڊا به ڏنا آهن ڪاپيون پينسلون شارپنر ڏنا آهن ۽ هي پرائمري اسکول رننگ کورٹ آهي جيڪو اسان سگا جي جيڪو آهي سو اپروول سان هتي رننگ کورٹ ۾ هلا رهيا آهيون سيڪريٽري تعليم سائين پيرل خان خوسو صاحب ۽ عباس ڊولپمينٽ فائونڊيشن جو جيڪو روح روان آهي سائين شيخ عبداللہ کوهستاني هنن ٻارن ۾ اهي ڪاپيون اهي جھنڈا ۽ پينيون پينسلون شارپنر ڪلر پينسلز جی جی پڑھن تو اسان ٻڌائون پیشور حسین بابا منٹ